اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. تختی نمبر 2 حروف مرکبات. الف لام الف لام الف با الف لام الف لام لام الف لام ح لام الف با لام با قاف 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 با قاف با قاف الف قاف الف با قاف تا تا قاف ثا با تا ثا نون یا با الف نون الف تا الف یا الف سا الف با سین یا سین نون سین تا سین سا سین سا جیم تا ح نون خا یا ح با جیم یا میم با میم نون میم تا میم سا میم با یا نون یا تا یا سا یا نون با لام تا نون لام با یا لام یا تا لام سا سا لام نون با نون